مسلہ گو یہ بہت آس ٹور بجے دہ منٹ نماز پڑنی ات ہون دہ بہ ہون یم دورے مے لور اتس کت لور اس اتس کت لور ٹھس مے یمن مگر یمن مے اندو نہ کی یمن کور مے کور سرچ یمن رٹ مے زنگ ٹور دب لگ مے اتس بہت کرک کرک کران مے خدایا بچے تے دس ہون یمن رٹ اس مگر ات اس ات اس ات درو نہ کہیں کیا چھو رات کے دو ٹور بجے پتہ آو ہون زِ تم رٹ مے پکن یزار اتی زنگ اتی پیو ٹور دب لگ مے مے اس رائے بہ مودس بہت دہ کرکن مے بچے تو ہاٹے گوی مے بہت ہاٹے گوی مے بہت بس زل سیر یپ یپ وچان دک ویک آ ٹور دب لگ مے کل یہ تو دل کھوتمت یپ مشکلات آئے زبردست برٹھ زہر تضاد ہون نہ گھن نماز پڑھنے کھست کھچ کھج کھج کھسان مشید کھج کھج گرم واتان واپس یہ نت ہون گھس کوچہ مز نیر اس گھس زنگ رٹن اس گھس کیا تجارت گھن مہربانی مہربانی کرتھ پسرنی مو ہون یار پہ ہون کت سڑکہ پہ ہون کت نہ دچھن وار پکنس کھوور وار پکنس اس کیسا مہربانی مہربانی کرتا اس پہ اس کت ہون بلائے دفاع یت زاب شدید آسہ چھ دوا تہ لوگمت ات کھین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اچھے ہاں جناب صبح نیرت فجر نماز کھین کی اوتر پہ گئی تیت انسلیٹ کتیں یہ یوت کی یمس گو بچارس آج یہ درو صبح یہ روٹ کم سے کم دام ہونم اگر خدا دین نجات خدا دین نجات امس زو درامت تتی پہ نفر آمت سم تم تلمت تم بچومت کہ ادھ یہ بچومت کی تم وز فجر ٹائم ٹور بجے آس تم وز دم کت گئی رات اس عبدالرشید تمس نام تمس کھیک یہ نر سہ گھر بچار پیت کم سے کم اس تہد وسادات ست کت گھ بروٹ واتن کہ کم سے کم یپر گھس یہ تمس تمس زوٹ ٹینشن اوتر لوگ تمس میٹر میٹر سو تھی ٹینشن سو نبر کنت مہربانی.